یک قبرستان، پرانا والا قبرستان انت۔ اے قبرستان کہ منی دکان ءِ کرا انت، ادا کوشک ءِ عظیم شخصیات اور قابل ترین کہ آہانی دنیا ءِ توکا ادا ریکارڈ است انت کہ شر شریں مردم بوتگاں، پہ ادا دنیا ءِ توکا شر شریں کار کتگ۔ چو اے قبرستان ءَ بچاراں، اے سائیڈ ءَ بچاراں کہ انو مارے کہ اوشکنت و میر مزار، واجہ میر مزار ءِ قبر بھی موجود انت اور بھی آہانی مردمانی اور بھی موجود انت اور بھی ادا پچا بھی لہتے مان آ زانگ نہ بنت مئے ہوشیا آ دپاں، بلے انو ما شمارا چو پیش دارن کہ و انو کہ شہید میر مسعود ءِ قبر ءِ کرا ما بھی اوشتاتگاں کہ اے کہ سنگ دو میں کہ شورگ داتا، اے شہید میر مسعود ءِ قبر انت کہ انو تازہ واقعہ ہے کہ انو واقعہ بوتا، تقریباً 2 ماہ 3 ماہ ءِ فاصلہ ہیں کہ اے انو داتا شہید میر مسعود ءِ قبر انت۔ آ ہرچی کہ نوکی انو سنگاں گندگا ہے کہ اے سیڈا ہاں، اے کہ انو واجہ میر امام ءِ بھی قبر ہمدا انت و واجہ فیصل رشون ءِ کہ آئی پت انت واجہ، اور بھی دگہ بھی مئے وتی مات گوار بھی ہمدا واجہ ایزیانی و میر فیملی ءِ، چونکہ ما دیمترا رواں پیش داروں شمارا۔ چونکہ ما ادا اتکن او میر مزار ءِ، واجہ میر انور ءِ پت ءِ قبر کہ او شرک والا کہ دو سنگ گندگا انت او ہمائی ماتی قبر انت، ہمدا است انت گوں۔ چونکہ ما دیمترا بھی شمارا اے قبرستان کہ کوشک ءِ اول اول قبرستان کہ ہمیشی رنگ کوشک ءِ کہ قابل ترین بھی است اور قبرے بھی است، چونکہ کہ سنگ ءِ سرا بھی صاف صاف نام لکھتا او بی بی زراتون بلیدئی بنت میر سلطان بلیدئی، چونکہ بھی ہمے قبر انت مئے مات ءِ و دیمتر ما شما چونکہ قبرستان ءِ انو ما نیم فیصد حصہ اتکاں، ادا انچیں قبر است انت، بلے مئے ہوشی ءَ نہ انت۔ ادا منی دکان ءِ کرا بھی لہتیں قبر است انت، اے مئے ہوشی ءَ نہ کن، اے کجام مردمانی آں یا کوہامانی آں۔ کوشک ءِ درسیں قبرستان بوتا، درسیں مردمانی قبرستان بوتا۔ فوٹیج ءَ چونکہ انو ما اے قبرستان ءِ اولی حصہ اتکاں، اے نیمگا بازار ءِ نیمگا، ادا چو ما سنگاں گندے، بلا بلائیں سنگاں ادا چونکہ او بھی کودا حصہ بھی لکھتا قبر ءِ سرا، صاف صاف سنگ ءِ سرا بھی گندگ بوگا انت۔ اور بھی استاد لال جان بھی لکھتا، اور بھی ادا ہما کہ او کودائی بھی ہستنت، آہانی قابل ترین عظیم شخصیات اور واجہ فتح محمدی کہ آئی پت او بھی آ بھی ہمدا انگو عظیم شخص ما شمارا دیمترا بھی پیش داروں کہ اے سنگ کہ سنگ برز کتگنت، او سنگ ہما قبرے کہ پیشا کہ مزن بوتگنت تو بزاں کہ آ عظیم شخصیات بوتگنت، آ مزنیں مردم بوتگنت، ٹوئیں ٹوئیں مردم بوتگنت۔ او ادا لکھتا بسم اللہ الرحمن الرحیم۔ ہما وقت سنگ ءِ سرا قلم نہ بوتا، دگہ پلسر نہ بوتا، ہما سنگ ءِ سرا مخلوق لکھتا کہ بسم اللہ الرحیم وفات شدہ او کودا تاج محمد صاف صاف نظر پیدا کن، چونکہ ولد ملا عبدالقادر چونکہ لکھتا او نند جا کوشک بلیدہ۔ انو اے صفائی بر چچو سال ءِ تقریباً یا 80 سال ءِ گاں یا 50 سال ءِ گاں مارا ہوش نہ کن۔ اے ہما سنگاں اے چوکا عظیم شخصیاتیانی ما شمارا ویڈیو پیش دات، چونکہ ما کوشش کناں کہ واجہ کودا ءِ وطن بیا درستیں چیزاں معلومات دا زان، آئے ودا چونکہ کم کمزور انت، اگر مارا موقع ملے واجہ را اللہ شفا دات، ما درستیں ڈیٹیل انشاءاللہ ما شمارا دیمترا دیانی۔ کوش پلس یوٹیوب چینل کوشک۔